بەھرىمەن بولالايدۇ. بۇ يەردە يىغىۋېلىشلار لاگېرى دېگەن يوق، پېيشىندا تەربىيەلەش كۇرسى بار دەپ ئېتىراپ قىلىدۇ، لېكىن يىغىۋېلىش لاگېرى يوق دەپ ئىنكار. يىغىن تۈگەپتۇ. ئەي ۋەتەندىشىم، ئەي ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىر پۈتۈن دۇنيا، ھەتتا ئۇيغۇرىستاندا بولۇۋاتقان مۇشۇ باستۇرۇش، ئۇيغۇرىستاندا بولۇۋاتقان بۇ جازا لاگېرى، بالىلارنىڭ يېتىم قېلىشى، ئاتا-ئانىلارنىڭ تۈرمىلەرگە تاشلىنىشى، خىتايلارنى مەجبۇرلاپ ئۇيغۇر ئۆيىگە ئېلىپ كىرىشى، بۇ ئېغىزدا ئېيتىلىش شۇنداق ئىش، لېكىن دۇنيا تارىخىدا ھېچقانداق بىر ۋەتەن، بىر ماكاندا يۈز بەرمىگەن پاجىئە. مۇشۇ پاجىئەگە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ھەتتا تاماشىبىن سۈپىتىدىمۇ قاتنىشىشقا رازىلىقى يوق. مەسىلەن، ئېيتايلى، خىتاي بۇنى ئىنكار قىلغان بولسا، سەن توختاپ قېلىشىڭ مۇمكىنمۇ؟ ياكى بۇنىڭدىن كېيىن باشقا بىر قارار چىقىرىشىڭ مۇمكىنمۇ؟ بۇنى بىلمەيمەن. لېكىن ھازىر ئۇيغۇرنىڭ بېشىغا كېلىۋاتقان پاجىئەنى كىشىلەرنىڭ تاماشا قىلىشقىمۇ رايى يوق. دۇنيادا كىشىلەرنىڭ ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان پاجىئەنى تاماشا قىلىش، كۆڭۈل بۆلۈش بۇ ياقتا تۇرسۇن، تاماشا قىلىش رايى يوق. بىز بۇنى مۇشۇ يەردە قويۇپ تۇرايلى. ئەمدى بۇنى قانچە چوڭقۇرلاپ سۆزلەش توغرا كەلسە، ۋاقىت كەلگەندە سۆزلەرمىز. ئەمدى ئىككىنچى مەسىلە، بىز باشتا ئېيتتۇق، ھازىر بىز باش قاتۇرىدىغان نەرسە، ئامېرىكا قوشما شتاتلىرى تۈركىيەگە تاموژنا بېجى قويۇش ۋە سودا مۇناسىۋەتلىرىدە تۈركىيەدىن كىرىدىغان پولات ۋە تۆمۈر يۇقىرى دەرىجىدە باج قويۇشنى ئوتتۇرىغا ئېلان قىلغاندىن كېيىن، ھازىر تۈركىيەدە رىيالنىڭ قىممىتى چۈشۈپ كەتتى دەيدۇ. مۇشۇنداق ئەھۋالدا تۈركىيەنىڭ ئىقتىسادىدا ياكى ئۇنداق ياكى مۇنداق ئۆزگىرىش بولىدىغان بولسا، تۈركىيەدە ياشاۋاتقان بىزنىڭ ئۇيغۇر مۇساپىرلىرىمىزنىڭ بېشىغا نېمە كۈنلەر كېلەر، ۋەتەنداش؟ تۈركىيەدە ياشاۋاتقان مۇساپىرلىرىمىز نېمە كۈنلەرنى كۆرەر؟ مەسىلەن، ئاڭلىساق، ھازىر تۈركىيەدە پۇلى بار بايلار ھازىر دوللارنى كۆتۈرۈپ تۈركىيەدىن ئايرىلىشقا باشلاپتۇ. بۇنداقمۇ بولماس. تۈركلەر خېلى ۋەتەنپەرۋەرمۇ؟ دوللارنى كۆتۈرۈپ ئايرىلىشقا باشلاپتۇ. ئەمدى تۈركىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى بۇ سودىدا باج قويۇش، باج قويماسلىق مەسىلىسى. مەسىلەن، تۈركىيە لىراسىنىڭ قىممىتىنىڭ چۈشۈپ كەتكەنلىكى شۇ سەۋەبتىن ھازىر پىرېزىدېنت ئەردوغاننىڭ ئامېرىكىدىن ئىمپورت قىلىنغان ئېلېكتر سايمانلىرىغا باج قويۇش مەسىلىسى ئوتتۇرىغا قويۇشى، مۇشۇ مۇناسىۋەت بىلەن جۇڭگو، تۈركىيەنىڭ ئىقتىسادىدا ئۆزگىرىش بولىدىغان بولسا، ئۇيغۇرلار نېمە كۈنلەرنى كۆرەر؟ بىزنىڭ باش قاتۇرىدىغىنىمىز مۇشۇ، لېكىن قولىمىزدىن كەلمەي. قولىمىزدىن كەلمەي، ياردەم بېرىش قولىمىزدىن كەلمەي. بىز ھازىر بۇ يەرگە ئىلتىجا قىلاي، ئىلتىماس قىلاي دېسىڭىز، ئۇنداق ئورۇنمۇ يوق. دۇنيا سىزنىڭ بۇنداق پېيىڭىز، ئىزىڭىزمۇ ئاغرىمايدۇ. ۋەتەننىڭ ئىچىدە ئۇ دەرد، ۋەتەننىڭ سىرتىدا بۇ دەرد. ئۇيغۇر، بېشىڭغا مۇشۇ كۈن كەلدى، پەقەت بىر ئاللاھقا نىدا قىلماقتىن سەندىن باشقا چارە يوق. ھازىر ئۇيغۇرنىڭ بېشىغا كېلىۋاتقان پاجىئە ئىنتايىن دەھشەتلىك پاجىئە. ئەگەر ئۆلىدۇ دېسەڭ، بىر پاي ئوق بىلەن تېگىدۇ، ئۆلىدۇ. مەسىلەن، ئوتتۇرا شەرقتە بىر پاي ئوق تېگىدۇ، ئۆلىدۇ، تۈگىدى. لېكىن خىتاي سېنى قىيناۋاتىدۇ، ئازابلاۋاتىدۇ. مەسىلەن، شۇنداق ئۆلۈم كەلسىمۇ ئۇيغۇر، سېنى قىيناپ ئۆلتۈرۈشنى تاللاپ ئېلىۋاتىدۇ خىتاي. ھازىر ئەمدى بىز ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا سىياسىتى جۇڭگوغا مۇشۇنداق يېتىپ كەلدى. جۇڭگودا سىياسىي ئۆزگىرىش بولىدۇ، گۈمۈرۈلۈش بولىدۇ، پارتىيىلىنىش بولىدۇ، ھاكىمىيەتتىن ئايرىلدى كومپارتىيە، ھازىر تور بەتلىرىنى قاپلاپ كەتتى. سىز بىلەن بىز كۈتىدىغان ۋاقىت قاچان؟ ئاللا بۇ كۈننى قايسى كۈنگە ئورۇنلاشتۇردى؟ مەسىلەن، يېقىندا نىڭشادا بىر ۋەقە يۈز بەردى. مەسچىتلەر چېقىلدى، چاقمىدى ئەمەس. نىڭشادا تۇڭگانلارنىڭ مەسچىتلىرىمۇ چېقىلدى. بىراق بۇ قېتىم قايسى بىر بازاردىن، بازاردەك بىر يەرگە قۇرۇلغان مەسچىت، تۇڭگانلار ئۆزى پۇل چىقىرىپ ئالغان، سالغان مەسچىتنى چاقماقچى بولۇۋىدى. بۇ قېتىم تۇڭگانلار قانداق ھەرىكەت قوللاندى؟ قېرىلار، قېرىلارنى يېتىلەپ، ئاياللار، بالىلارنى يېتىلەپ، چوڭلار، كىچىكلەرنى يېتىلەپ، پۈتۈن تۇڭگان خەلقى قوزغىلىپ، مەسچىتنىڭ ئەتراپىغا كەپتى. خىتاي بۇ مەسچىتنى چېقىشنى توختاتتى. ئۇيغۇرلارمۇ قەھرىمان خەلق ئىدى. ئەنە شۇنداق قىلدى، شۇنداق قىلىدۇ دەپ ئويلىغان خىتاي ھازىر ئۇيغۇرلارنىڭ بالىلارنى كوچىغا تاشلاپ، ئاتا-ئانىلارنى تۈرمىلەرگە تاشلاپ، يىغىۋېلىش لاگېرىغا تاشلاپ، بېسىم قىلىپ، مەخپىي ئۆلتۈرۈپ، مەخپىي قولغا ئېلىپ، ئۇيغۇر جەمئىيىتىنى، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ مەدەنىيەت قۇرۇلمىسىنى، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ قۇرۇلمىلىق خاراكتېرىنى، قۇرۇلمىلىق ئەنئەنىسىنى ھەممىنى بۇزۇپ تاشلاپ، بۇ مىللەتنى جىسمانىي جەھەتتە، يەنى ئېتنىك مىللەت سۈپىتىدە يەر شارىدىن تازىلاش يولىنى تاللاپ ئالدى. بۇ بۈگۈنكى سىياسەت ئەمەس. 1950-يىلى 10-ئاينىڭ 1-كۈنىلا خىتاي مەخپىي تۈزگەن سىياسەتلەر بۇ، ۋەتەنداش. ئۇنى قەدەممۇ قەدەم ئىجرا قىلىۋاتىدۇ، خالاس. ئىجرا قىلىۋاتىدۇ، خالاس. 50 يىلدىن بېرى ئۇيغۇرنى ئىقتىسادىي جەھەتتە قالاق ھالەتتە قويۇش، مەدەنىيەت، مائارىپ، تەرەققىيات جەھەتتە قالاق ھالەتتە قويۇش، شۇ ئورۇنغا چۈشۈرۈپ قويۇش. ئۇيغۇرلارنىڭ ئاڭ ۋە كوللېكتىپ ئاڭ ۋە شەخسىي ھېسسىيات ئاڭلىرىنىڭ تەرەققىي قىلىشىنى چەكلەپ قويۇش، قالاق ھالەتتە قويۇش. ئۇيغۇرلارنى پەقەت قارشىلىق كۆرسىتەلمەيدىغان بىر ھالغا چۈشۈرۈش، تەدرىجىي يوقىتىش. دۇنيا ھازىر ئېيتسام، ھەتتا تاماشا كۆرۈشكىمۇ رايى يوق بىر دۇنيا. شۇ دۇنيا ئىچىدە ياشاۋاتىسىز، ئۇيغۇرۇم. شۇ دۇنيانى كۆرۈۋاتىسىز. شۇنى بىلىش، ما مىللەت نېمە بولدى دېيىش. مەيلى تۈركىيە، مەيلى قانداق يەر. ھازىر يېقىندا تۈركىيەنىڭ تۈنۈگۈنكى خەۋەرلەر تۈركىيەدىن نېمە دەپتۇ كىشىلەر، سىلەر تۈركىيە ھۆكۈمىتىدىن ئۈمىد كۈتمەڭلار. ئۈمىد كۈتمەڭلار. مۇشۇنداق دەپتۇ. دېمەك، تۈركىيەدىن ئۈمىد كۈتمەڭ. بىر ئاللادىن ئۈمىد كۈتۈڭ. ئۇيغۇرۇم، سىزنىڭ كۈنىڭىز، ئېغىرلىق دەرىجىسى مانا مۇشۇ يەردە. بىراق بىز پىرېزىدېنت ترامپقا ئاللانىڭ مەدەت بېرىشىنى، مۇشۇ سىياسەتلەرنى داۋاملاشتۇرۇپ، جۇڭگودا كوممۇنىزمنى ئاخىرلاشتۇرۇشىنى ئۈمىد قىلىمىز. بىز كۈتىمىز. ھەم ۋەزىيەتنى مۇشۇ نۇقتىدا ئىنچىكىلىك بىلەن تەھلىل قىلىۋاتىمىز. بۈگۈن سىلەرگە تەھلىل قىلىپ بەرگەن ۋەزىيەتنىڭ قەيەردىن قەيەرگە كېتىۋاتقانلىقىنى شۇنىڭدىن كۆرۈپ ئالالايسىلەر، ۋەتەنداشلار. يېقىندا قول قويغان، مەسىلەن، پىرېزىدېنت ئىمزا قويغان، پىرېزىدېنت ترامپ ئىمزا قويغان ئىككى لايىھە. مەسىلەن، ھېلىقى چەت ئەل شىركەتلىرىنىڭ مەبلەغ سېلىشىنى تەكشۈرۈش قانۇن لايىھەسى، يەنە بىرسى 2019-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئەسى ھوقۇق بېرىش قانۇن لايىھەسى. بۇ بىۋاسىتە جۇڭگوغا قارىتىلدى، دېدى. ئىككى قانۇن لايىھەنىڭ جەريانىنى ئاللا خالىسا كېلەر قېتىملىق مۇشۇ تېمىدا سۆزلەيمىز. ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ئاللا سىزلەرگە ياخشى كۈنلەرنى ئاتا قىلسۇن.